مطال سنوا اتار کمال مہربانی چوڑے دساں فائنل دے وچ سیمی فائنل جانی پہلوان رستم گجرانوالہ امیدوار رستم پاکستان با مقابلہ شہزاد پچار سلطان پاکستان لڑسی برادر حاجی اسلم سنارا بی چوڑ آصف پہلوان موجی فدریجا مشتاق ہر فوجی گرمانی پٹھا نادر خان پٹھان با مقابلہ تیہ پہلوان امان لڑسی پلے تو کجے چھنگے ویچ جوڑے چھنگے ویچ اوت ان سیمی فینل دیا تلے جوڑے نسا میں نے اللہ نے چھے کو ہاتھ گگر میں کو تاڑی سنو تو کو جوڑا دسا سجاد تو پہ کر کے نعرہ حیدری ادنان پہلوان تیرالا با مقابلہ باسد مڑ حلڑ سی آصف پہلوان قیدی عمر روستو میں ڈیرا ڈویژن لڑ سی نذیر پہلوان بگوانی والا عطا پہلوان روستو میں ہارون آباد لڑ سی مالو پہلوان فخر لاہور تے شہد بچار لڑ سی آسو پہلوان چیمپئن ملتان آسو پہلوان چیمپئن ملتان پتر اچھی پہلوان ملتانی دا با مقابلہ اکرام پہلوان لڑکا لڑسی تلے بیا جوڑا بہو حسن جے عمران دستی کر را دی عمران دینا دی تاڑی کیو او محبت پر یہ چاہ کہ وہ محبتا تاڑی مارو عمران دینا دی یارہ تے بارہ اگلے مہینے دی تاریخ یاد رکھے سو یارہ تے بارہ اینا احمد خان روس پاکستان میں عوام ساری خوش میرے اللہ نے جے کو ہاتھ دی تن مگو تاڑی سن دو تو کو میں دسا نا میری خوشی دا کیا انداز ہے جیڑی آج تو کو خوشی تھی وڑی ہے ونیو میں تو ساوام تے آج میں چھوڑی دا پیائی نصاف جے سید برادری اور گپانگ برادری ڈاکٹر اختر گپانگ ابراہیم خان گپانگ تاڑی دا حق دار ہوئے تے تاڑی نہیں میں کو تاڑ چھوڑ دے ستو کو کشتی دا توفہ دینا پہلے نا سنو بسا اویس پہلوان ٹیرالا چوتا بات کے تیار تھی سامل چکھر چوتا بات کے تیار تھی اے اٹھی گئی میلا اے ہیری میلے امان وہ میری توبہ شعیب اختر نے توجہ سردار شعیب اختر خان کپان نے لاکھ روپیہ تاؤں منڈی تئی میلے دے وچ جے انہیں تے راضی ایک تاڑی دے لا یار انہیں دے نا دی کمال مہربانی